الخير عليكم مرحبا بكم في هاك جديد. الوغ هاد الخطره عندنا اون بتيت كابسول بارتيكولير بيسك لا ديرنيير فوا في ليتس بلاي تاع سبايدر مان وعدتكم بلي راح تكون مفاجاه كبيره بالبزاف. الوغ اون اكسكلوزيفيتي حصريا على هاك جديد وفي كل مواقع التواصل الاجتماعي. جيم بيان مواقع التواصل الاجتماعي فوك نوالفها شويه بالعربيه. دونك جو في فو بريزونتي لو كيت بريس تاع سبايدر مان لو جو. دونك لحقنا يا كيلكو جور وي مسيو حصريا غيان بور فو. على بالي بلي بالك شفتوه كاع سور لي ريزو تاع يوتيوب اي كومباني تاع لي زوتر كيفاش يقولوا الصحفيين الامريكيين والاوروبيين وبالك العرب اوسي. دونك داروا لكم لا بريزونطاسيون تاع لو كيت بريس. دونك حنا وي نقولها ونعاودها هاك جديد ا روسو لو كيت بريس تاع سبايدر مان مارفل سبايدر مان اللي خرج في البي اس 4 غير كيما le 7 septembre dernier en exclusivité. Bon, allez, on commence tout de suite avec la présentation de la petite boîte donc qui montre il y a quelques jours. Donc هايليك la boîte مخدومه بالكرتون بصح شغل بعد نوريكم en illustration شغل راهي كيفاش يقولوا يعني تيسي de partout بلا توال تاع سبايدر مان لا فري ولا فوس ما على بالناش. en tout cas هايليك la boîte qu'on a reçue avec le logo bien sûr تاع سبايدر مان هاوليك joli logo. Alors on va l'ouvrir tout de suite. Donc كي نحلو la petite boîte من بعد نوريكم الداخل كاش عامله. دونك on a des éléments الداخل des accessoires والجو bien sûr. On va vous présenter tout de suite le contenu تاعها. دونك allez rapidement هاد الساشي هدايا نحطوه دو كوتي باسكو الصح كاع هنايا. نو جو ريغول مي صح سي فري كاع هنايا. نروحو دونك لو كونتوني تاع لا بواط تاعنا واش كاين. دونك او ديبي عندنا اون بي دي. دونك لا بي دي هاديه elle a été développée spécialement pour l'épisode هدايا. دونك le contenu تاعها مازال ما شفتوه هاي اللي كان مغلوقه مش معاه encore. Donc on va l'ouvrir tout de suite. C'est numéro 406 sur 1250. Voilà. داروا 1250 donc c'est beau bien sûr. Je pense que les kits presse هادو تبدلوا من كيش يقولوا من قاره لواحده اخرى. بالك في اوروبا سي لحقهم واقيلا دوطخ اكسسوار. حنايا بور الموين اوريون. دونك عندنا هاد خاصنا تشوفوا دقيقه. جو في جوست لوفرير سوانيوزمون كيما يقولوا باش نديكوفريو الكونتوني تاع هاد. دونك الداخل بون عندك لو بتي كارطون هذاك لو سوبور. دونك لا بي دي سبايدر مان هايليك ها سبيسيال نيميرو سبيسيال دونك بور لا سورتي تاع لو جو سبايدر مان مارفل. دونك الداخل بيان سور افيك اون تري جولي كوفرتور. عندنا اون فا دونك وي اوكي ما شفتهاش باسكو مازال ما حليتها. دونك الداخل اون دي سي دي كيش يقولوا دي ارت وورك. كيش يقولوا بالعربيه ارت وورك عمل فني هكذا يقولوا اعمال فنيه تاع لو جو. دونك دو سوبرب ارت وورك باغ اكزومبل لو كومبا مع فيسك في الديبي كامل ولا كينغ بين اون اونغلي. واش عندنا كاع هنايا. دونك هنا كي كان دون لا بريزون هاد لا بارتي اللي مازال ما لحقت لها. الوغ اتونسيون هاد لا فيديو هادي سيرمون فيها دو سبويل بارابور لو كونتوني تاع لو جو. دونك ردوا بالكم الا حبيتوا تشوفوا سينون اتونسيون سبويل كيما قلت لكم. دونك quelques petites captures vraiment شابين. en tout cas la BD elle est très bien fabriquée. نكملوا نفويتيو allez bon نوريو لهم كلش presque كلش ومن بعد de toute façon on va vous illustrer tout ça. voilà donc هادي la BD spécial edition تاع سبايدر مان. نوصلوا لا سويت. هاد لا بتيت فوي هاديه سي شغل ورقه تاع بيتر باركر شغل كروكي باسكو الا على بالكم باللي هو في الفيلم ولا في لافونتور تاعو شغل هو اللي ديسينا الكوستيم تاعو هو اللي خدم هذاك العفايس اللي بلاسيون في دي باش يتيري لا طوال ديالو. دونك سا سي دي ديسان بريباراتوار تاعو هو. والورقه هذه شغل جاب ربي كيلي هو قطعها بالعاني دار لك شغل يتبان مقطعه. دونك هنا اون ريتروف دي ديسان كونسيبتوال تاع الماسك تاعو اللي كان يخدم فيه باغ اكزومبل. واش كاين كاع عندنا باغ كونت هنا عفسه فري شابه. سي لو كيش يقولوا الماسك تاع ان اوت بيرسوناج تاع لونيفير مارفل سي ديدبول وداروا ينكروا عليه. سي تري انتريسون كوم كيش يقولوا كوم كلان دوي. ومن اللور بيان سور عندكم هنايا جوست هنا عندكم جوستومون لو سيستيم دو فابريكاسيون تاع هذاك كيما قلت لكم هذاك العفسه لو براسلي اللي برونشيه لي دو مان تاعو باش يتيسي لا طوال تاعو. فوالا دونك سا سي با مال. الوغ ندوزو قبل ما نروحوا للجورنال لا كارت. دونك هاد هي
c'est la carte تاع Manhattan بصح ماشي كامله ماشي c'est pas la carte تاع الجو كامله parce qu'elle est encore plus grande طويله bien sûr. دونك هنايا عندكم لا كارت وكاين عفسه هنايا شغل لو كان تروح لو بوين هذايا بلي كوردوني كيفاش يقولوا لي كوردوني جي بي اس سي سا جي بي اس تاعو نورمالمون في لو جو تلقاو عفسه تلقاو اون سوربريز بالك نعطيكم لي كوردوني هذوما فوالا دونك لا كارت تاع لو جو ماشي اونتيير بيان سور هنا هادي اتونسيون سبويل هنايا دونك سا سي كيما راكم تشوفوا شغل سي ça s'appelle donc Devil's Breath, ça veut dire le souffle du démon. Apparemment, scénario, parce qu'il y en a mazal ما avancé بزاف في الجو. Apparemment, راح تصرى مصيبة كبيرة في la ville de New York. Donc هنا يوري لك à peu près le dégât هذيك منين راح تبدا و qu'est-ce qui va se passer. On ne sait pas. Donc tout ce qu'on sait c'est que New York راح يصراو فيها بزاف مشاكل في هذا l'épisode تاع مارفل سبايدر مان. Alors نروحوا قبل ما نشوفوا le journal. Donc عندنا كيف كيف سوبر ارت ورك هايل هذا فري شباب دونك ريكتو فيرسو très bien imprimé avec donc هنا c'est une scène كيف سبويل هنا c'est une scène de combat apparemment انا مازال ما لحقت عليها en tout cas c'est une scène de combat contre deux boss c'est rhinocéros rhino ou scorpion voilà donc les deux يجيو يضربوا معاكم في la même scène يا درايا en tout cas انا البارح دارت مع اسمه هذاك شوكر هذاك شوكر واحد لا سين فري شابه en tout cas je vous invite غير تلحقوا ليها تشوفوا بلي فري سبيكتاكولير كوم ميز en scène ou les effets spéciaux في لا سين هذيك donc où je sais qu'en Europe par exemple ils ont reçu هاد الارت هذا en version poster comme ça كبير بصح تكون كاين دي ديفيرونس شغل chaque continent يبعثوا لهم une version spéciale alors le journal هاوليك le journal bien sûr donc journal format papier تاع le Daily Bugle c'est la rédaction où يخدم Spider-Man enfin Tony Parker Tony Parker Peter Parker bien sûr donc يخدم في هذاك le journal mais في le jeu داروا شغل une petite modification de scénario c'est pas هو اللي يخدم في الديلي بوغل c'est Mary Jane هكذا اللي تخدم تما comme reporter وهو عنده خدمه واحده اخرى voilà je vous laisse découvrir ça في le jeu bien sûr donc هنا عندنا quelques كيفاش يقولوا de faux articles على سبايدر مان على بالكم باللي اللي يحكم تصويره شابه تاع سبايدر مان يبعثها لديلي بوغل يخلص عليها بيان سور دونك هنا عندكم دونك جو في مونتري ابري في l'illustration عندكم دي باج انتيير مع لي بوس باغ اكزومبل دو جو كيما الكترو كيما رينو كيما فوتور وسكوربيون de toute façon شفناهم في هذيك لا بوند انونس تاع لو جو كي كان يجي لي مور الكترون بعد يجيو ليه كامل دونك اون بو با دير كو سي دو سبويل باغ كونت كاين اون سين هنايا فو با نوريوها لكم دار مازال ما لحقت ليها كي دار مع نيجاتيف اي هذيك شابه dans un bateau non on sait pas allez donc très belle fabrication تاع دو journal donc spécial Spider-Man شكون هذا موراليس oui tiens عباك نحكيو على الجو mais on a oublié d'ailleurs l'affiche elle est super تاع le jeu عليك نحكيو على le jeu ما حكيناش على le film d'animation هذاك اللي خارج fin d'année Spider into the Verse نسيناه كومبليتمون نعاودو نحكيو عليه داير وقال لك بيتر باركر جو سي با الا هذاك هو بيتر باركر هذاك الكحلوش هو نو سي با لوي ولا غير عانت مع واحد يقول لي نو بيتر باركر سي هذاك لو بلاك وانا نقول له نو هذاك سي ان فان دو سبايدر مان ودون لو فيلم شغل كي لي سبايدر مان مات راك شايف وهو يخلفه دونك فوالا ها واحد يكونفيرم dernier objet تاع هذا الكيت بريس alors pour vous dire برك déjà le kit presse هذا c'est le numéro 406 sur 1250 allez 406 sur 1250 en Europe aussi ils en ont fabriqué واحد الميل هادو كيف عندهم leur numérotation spéciale donc كما قلت لكم الصح كاع تاع هذا الكيت بريس راه هنايا هذا تي ساشي هذايا d'ailleurs ça a été fait en 1962 كافي بين c'est très américain هذه العقليه هذه تاع شغل carton et tout donc on va découvrir واش كاين لداخل ok c'est vide alors on va واش كاين تصاور كاين d'abord des photos développées donc de vraies photos هنا يقول لك tu download le kit presse le kit média هنا donc كيما قلت لكم c'est des photos voilà
famille qu'on va les montrer de façon illustration. Là, c'est Mary Jane ou Tante May, هكذا اسمها. عمته ولا خالته هو يعيط لها هكذا. هي لا هي non هي c'est sa grand-mère en fait. Tante May. جداته. فوالا دونك هذا سي باباه مع الام تاعو. يا اخي في سبايدر مان اميزينغ يا اخي ماتوا في اكسيدون دافيون. سيتي با ان اكسيدون تاع الصحه. Là, donc, c'est Peter Parker, Mary Jane ou Harry Osborn. Hada, kif. Il faudra le surveiller le jeu. Ça, c'est le pont. Pont à. Je sais pas. Manhattan. San Francisco. Hada, le pont à Wash. Hada. عندهم بزاف لي بون في امريكان هكذا اللي شبول تاع سان فرانسيسكو. Tax. Voilà, et la dernière, la ville de Manhattan, magnifique. Des captures, mais le jeu bien sûr, balak, mode photo développé sur de vraies images. Alors, on a aussi donc, la carte presse de Peter Parker, puisqu'il est reporter. Même le 3, la carte Hadia. Alors, News Media, donc Daily Bugle. Hada, حوست عليهم قبيله في انترنت شي يعيطوا ان ايكويسون فوالا باللغه الفرنسيه. هذا سي دونك لوغو تاع سبايدر مان. تقدروا تنحيو تخيطوه في الكرطاب ولا تخيطوه في التيشيرت ولا طابليه تاعكم. تيان سي انتريسون باش تدخلها تاع المسيد عجاز دوك على كل حال. هذا يا سي كوا سي هذاك لوبجي اللي تلصقوه في الفريجيدار فيه المغناطيس من اللور. هذا شباب باركونت هذا واقيلا نديه بصح ما ديكلاريش هاوليك. هذا فري شباب عم بالي بينس او ديبي مي بينس يجي صغير سي ريفولو دونك هذا تلصقوا في الفريجيدار تاعكم. جام بيان اللي جايبها شغل تري شوبينغ راك شايف. هاني نغلقوها وعندنا بيان سور le dernier article. Donc c'est une pochette تاع la carte تاع المترو تاع نيويورك. Donc elle est là justement. كاع لي لين تاع المترو بيان سور والداخل واش كاين. Donc on ouvre la pochette. Bien sûr elle est très bien faite avec toujours des artworks bien imprimés. وعندكم هنايا هنا juste là. Donc vous avez le code du jeu. Donc oui le jeu راهو بعثوه لنا حنا ديجيتال. Donc le code راهو هنايا juste من ورا. Donc استعملناه ديجا باك تقولوا مازال. Voilà. Donc là c'est la carte du jeu en version digitale. Voilà messieurs, donc normalement on a fait avec qui marque le kit presse t'as le Spider-Man version, donc le jeu est sorti le 7 septembre dernier, le PS4 Pro bien sûr. En tout cas, les ventes, il a dépassé déjà les 4 millions. Je pense qu'il se dirige vers les 10 millions. Il faut de God of War. Juste la différence avec God of War, c'est que God of War, c'est une licence d'un jeu vidéo, univers d'un jeu vidéo. Ça, que Spider-Man, c'est Marvel déjà, donc ça a été développé en bande dessinée, en film, en dessin animé, via les supports. C'est pour ça que je pense qu'il va battre les records à 2018. Je pense que فريناها شبيبه دونك فوالا الحبايب نقول لكم à très bientôt. ما تنساوش لاقيونا كيشغلوا في مواقع التواصل الاجتماعي السافوار فيسبوك تويتر وانستغرام. On est toujours très content bien sûr très heureux باش نقراو les commentaires تاعكم. Voilà messieurs, je vous dis à très bientôt. Thallaw. Balak prochain. C'est pas un unboxing parce que je suis déjà la boîte où je fais ça, mais Balak on va recevoir d'autres surprises. Bien sûr, nous partageons معكم. Thallaw les jeunes. Salam, je te dis ciao.